حراك حركت من هذا الشط هنا جماعة لمينا دراهم شينا لابوسول وجي بي اس طلعنا في موطي وتكلنا لله كنا حاسين روحنا بلي انا رايحين للجنة احنا رحنا لجهنم في البحر البحر كان كالم هذا البحر ما يتأمنش غدار كان كالم تولى موبيطة شفنا الموت من عينينا يزيدوني المال وما نحركش خاطر شفت الموت من عينينا الحاصور ربي سلكنا سلكنا ورجعنا للبلاد كنا رايحين باش نخدموا فلاحة في اسبانيا خلينا ارض تاعنا ورحنا ارض الناس المهم رجعنا ما تساوش هذا البحر راه مقبره تاع الحرابه ماتوا ناس بزاف ماتوا شبيبه بلا يسار كبار حتى نساو حرقوا وماتوا خلي اللي سلك كان احنا اصحاب جماعه باش نخدموا فلاحة في ارضنا وانا نظن بلي مستقبل الجزائر راح في الارض راح في الارض نخدموا بلادنا شوف هذا عاود انت لاعب يعني انت لاعب وين ما كانت الفيشطة يكون فيها الورقة هذه الصغيرة ها بدأت تحرك فيها وحنا نقولوا الماء هي الماء ما نشربوها بالماء نعطوها الماء وهي ما فهمناش الأدوية قاع اللي يقولك عليها يقولك هذا ينفعها يقزع عليها هو ما يقضيش بالك ما عرفتوش كي تستعملوا الدواء أيوة كم ما نعرفوش رغنا في 7 سنين 8 في الخدمة تاع الليسة فهموكم كي تستعملوا الدواء هو يقول لك بالعبر يقول لك دلك بوشو نزوج وما كاش بصح الدواء مشي هو اللي يقولنا عليه هذا الدواء هذا كاع ما يدخلش لهنا ما يجيبوهناش تسمى ما دالها والو هذا الدوده ما يدالها والو الدوده اللي نعانوا منها بزاف وحنا نقولوا لها فرطته ما عندها اسم تاعها ويقولوا جات من الخارج عباره عن ذبابه تجي توضع البيض تاعها ويفقس داخل سكوتشي عليه تحت الجلفه ما تدير الدواء ما يقضيش عليها عندنا الدواء اللي يقضي عليها نقضوا على الفرطوط كيما هكا بصح يطيح لنا النوار ميديو هذا يضرب في الشتاء من تكون الامطار قويه بزاف في الرطوبه عندنا مشكل تاع الميديو هذا ونشيلوا له الدواء من كل انواع تاع اللي يجيبوهم من هنا المنطقه هذه بصح ما ينفعش نسبه قليله بركه تنفع حنا رانا فاتنا الوقت ولكن نشوفوا الشباب هذا وين يضيعوا الشباب هذا وين يروحوا ما عندهمش وين يروحوا راهم يشوفوا في ربي في هذه البلاحه يسمى كل واحد يتفكر البلاحه هذه وهذه البلاحه هي اللي تجيب الصوالح كل ولكن انك تشوف الحاله كي راهي حاجه 600 قطار نتاع الفلاحه من عند من الحد الى الحد هذه ما كانش عندها طريق راهم قاعدين في عزمه يخدموا غير بالزوايل ولا ما كانش زوايلهم قاعدين حابسين agriculteur de père en fils je suis dans une zone du Dahra de Mostaganem. J'ai 42 ans, je suis agriculteur après avoir, depuis que je suis né. J'ai fait une formation à l'université qui n'était pas du tout du ressort de l'agriculture. J'ai été enseignant de français pendant
artisan. Et puis je suis revenu carrément à l'agriculture, bien après les subventions agricoles qui ont été octroyées aux agriculteurs en 2000. On a pu obtenir quelque chose pour pouvoir travailler et lancer. Parce que vous savez que l'agriculture sans ressources, ça ne peut pas se moderniser. Il faut de l'argent pour donner, pour produire et mettre de l'argent en œuvre. Donc pour le démarrage, comme toute chose qui se fait au monde, c'est dur. Il faut démarrer, ça prend du temps. Surtout de l'agriculture. En agriculture, ça prend beaucoup de temps. Je suis polyvalent dans mon agriculture. Je fais un peu de viticulture, un peu de plasticulture, céréaliculture. J'envisage de faire un petit élevage, pas un grand module, mais un petit module. Je crois en la polyvalence de l'agriculture, non pas en une filière donnée. Nous rencontrons certainement beaucoup de problèmes, mais bon, une vie sans problème, ce n'est pas une vie. Vous me diriez pourquoi je ne suis pas comme tous les autres jeunes qui auraient pu quitter ce pays ou faire autre chose. Non, moi je suis de ces gens-là qui croient en un avenir dans ce pays. On peut faire beaucoup de choses. On peut faire beaucoup de choses. On peut aller loin. Les jeunes peuvent aller loin. Les jeunes peuvent faire beaucoup de choses. Il suffit de leur tendre la main, d'avoir confiance en eux, de ne pas les dominer quelque part, essayer de les aider au maximum, mais de les aider d'une manière assez claire, pas de les aider comme ça, parce que les aider en leur donnant des trucs, en leur mettant tout dans les bras et après ne sachant pas quoi en faire, ils peuvent abandonner. Il faut les suivre, parce que c'est comme un arbre, un jeune ça grandit, ça mûrit pour vieillir. Et il faut le suivre, tout le temps le suivre. Et il faut qu'il y ait un suivi de part et d'autre de gens qualifiés. C'est comme ça qu'on peut retenir les jeunes à l'agriculture. C'est comme ça que moi j'ai été retenu. Vous me diriez que j'ai eu peut-être un père exceptionnel qui m'a retenu à cette terre. Je l'en remercie d'ailleurs là où il est aujourd'hui. Que Dieu ait son âme. Et c'est un avenir, c'est un pays d'avenir, on peut faire beaucoup de choses, c'est ce que je voulais dire. L'agriculture demande des aides, c'est sûr. L'État a donné, elle a subventionné, c'est bien. Mais comme elle a subventionné, il faut que l'agriculteur puisse rendre. Mais pour qu'il puisse rendre, il faut qu'il puisse avoir de la liquidité devant lui. Il faudrait que les banques puissent fonctionner. C'est très important que les banques fonctionnent avec les agriculteurs. Parce qu'une banque, un agriculteur sans banque, ça ne peut pas marcher. Bon, les banques, ils ont leur peur, ils ont leur crainte que l'agriculteur ne rembourse pas et tout. Qu'ils fassent un choix. C'est aux banques de faire un choix, c'est à une banque de faire un travail. Beaucoup de banquiers restent derrière leur bureau sans faire un suivi. À eux de faire leur choix d'agriculteur. Le choix fait. Les agriculteurs qui seront choisis travailleront avec ces banques. Le reste verront et puis ils suivront. Ils suivront, ils sauront qu'il y a une demande et qu'il faut donner et rendre. C'est une culture à faire acquérir. Mais il faut que ces banques fonctionnent. C'est comme ça que notre agriculture fonctionnera. Si les banques ne fonctionnent pas avec les agriculteurs, ce n'est pas en donnant de l'argent comme ça. C'est bien d'avoir subventionné une fois, peut-être deux fois. Mais ce n'est pas à chaque fois en donnant une subvention que cette agriculture va mûrir. Il ne faut pas habituer aussi les gens. Mais il faut les aider d'une manière logique. D'une manière où on puisse avoir une production. Il faut produire. La seule chose qui peut nous sortir de ce pays, de la misère où elle est, ou tout truc, c'est l'agriculture, et tout le monde le sait. Mais il faut l'aider, il faut la suivre correctement. L'aider non pas en donnant des trucs comme ça et laissant tomber, il faut suivre. على كل حال انا في المنطقه نتاع ولايه مستغالم رانا في المنطقه تاع سيدي الاخضر ورانا نقوم بعمليه تقليم اشجار الكروم في المنطقه هذه. على كل حال المنطقه هذه كي نتكلموا عليها هي منطقه فيها زراعه الكروم بكثره، فيها الاصناف، منها الاصناف السينسو، منها اصناف العذاري الى اخره من هذه الاصناف. الشيء الملاحظ في المنطقه هذه ان الناس تخدم حقيقه، ولكن كاين نقص تاع عمليه التقليم. التقليم اللي هو مهم لزراعه اشجار الكروم. على كل حال بصفتي انا مدرس، على كل حال جيت للمنطقه هذه باش نعطي بعض التقنيات اللي تساهم مساهمه فعاله
باش تعطي انتاج كبير. لاحظنا باللي هنا التقليم تقريبا ونقدر نقولوا باللي تقريبا ما كاش القواعد الاساسيه تاع التقليم هنا ما تتراعاش. الناس راهي ما تعرفش التقليم، انواع التقليم، الاخصان اللي تجيب، الاخصان اللي ما تجيبش. على هذيك حنا ماذا بينا نعطوا تكوين هام للفلاحين، خاصه الفلاحين الصغار اللي راه نشأ اللي راه جاي اللي ما يعرفش بعض القواعد هذه، نوروهم باش على كل حال هذا يعود فائده كبيره، ما يكونش بيكون فائده كبيره على المجتمع وعلى البلاد وصالح المجتمع والى اخره، يكون عندنا انتاج، يكون عندنا انتاج، لان هذه الزراعه كانت بكري منتشره في الجزائر هنايا، ولكن في الاونه الاخيره هذه رانا نلاحظوا باللي الزراعه هذه راهي تقريبا كاينه حقيقه، ولكن التقنيات ماشي تطبق كما بكري. حنا نقولوا ماذا بينا التقنيات ترجع كما بكري ان شاء الله ويكون الانتاج ويكون عندنا فائده كبيره. الشيء الملاحظ على كل حكي درنا التكوين هذا، لاحظنا باللي الشباب راه يجي والشباب مهتم، لانه الشباب مهتم باه يدير الزراعه هذه. حنا ماذا بينا نعطوا الدفع لهذا الشباب باش يمارس مهنه الفلاحه وترجع الامور كما كانت. قلنا باللي كاين بعض الناس اللي راهي ما تهتمش الفلاحه، هذا كاين عده اسباب، منها ما نعطيناش اولويه، وكرا يكون تكوين يعني يكون ارشاد فلاحي قوي ويكون المام بالجوانب الفلاحيه، انا نظن نوصل لواحد المستوى اللي الناس كاع تعرف كيفاش تدير التقليم تاع الداليه، والناس كاع تعرف كيفاش تدير عمليه التطعيم، الناس تعرف تدير التطعيم والعمليات الزراعيه كاع. هذه منطقة العماريش كانت محرومة يعني، أي محرومة، واليوم هذا الأرض حنايا ماذا بينا كنا كانوا جدودنا يخدموا بها، هم جدودنا، حنا جدودنا كي توفوا والدينا وكل شيء، مازلنا رانا في الأرض نخدموا فيها. قالت لك الدولة يعني على هذا التدعيم، على هذا التدعيم طلبنا هذا التدعيم جبناه، رانا نخدموا به، بصح اش تاهي لا، لأننا نخدموا في هذا التدعيم، هذا التدعيم حنا راهم يخصونا فيه صوالح. راهم يخصونا فيه باستوات، ها باستو انا نطلب عليه مسويتش، مسويتش يعني باستو باه يعطوه لي، انا كون ماذا بيا يعطوني باستو نزيد نخدم، هذه الشجره انا باه نخدمها، باني نخدم فيها هذه الشجره، راني طامع فيها، راني طامع في الغله تاعها، ما عندي فيها نشوف، ما عنديش فيها نشوف من فوق هذه الشجره راني نستغل فيها، فلاح يعني بسيط قليل هاك، يعني حتى نخدموا بالاخر بكذا وراك عارف، الله غالب، والزوجه من الامر اللي غابنا هذا الواد، هذا الواد غابني في الشجرة، شو شد اللي في الشجرة هنا، ها هو اللي خسر لي الشجرة، قاس لي الحجرة، ردم لي الشجرة، أنا دروك شتا باقي لي، على بالك ما عندي فان نطمع تسمى يعني، نقص لي من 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 الشيء اللي كنت فارح به ونخدم به يعني باه نقعد في الأرض وكل شيء، والأولى من الأمر، مازالوا شبيبة حنا عندنا راك تشوف في ذي المنطقة تاعنا، الشبيبة قاعدين مساكر الله غالب يلتاحوا الله غالب. واحد ما سوى خدمه، واحد ما كذا، واحد يفلح بلاده هنا بلاد يفلح شويه شويه، يدير ربع شكاير، يدير طشكه يزرع، الله غالب، كون ما يبعد شويه يتعب ما ياكلش. منطقه العماريش اللي صرا فيها حرب وكذا مع فرنسا والدينا غبنوا وكذا، وزادنا هذا الارهاب، هذه الضربه تاع التاليه هذه، يعني كوشتنا كيما كنا عايشين ما تامنيش، ما تامنيش كيما كنا عايشين هنا في ذي المنطقه. منطقة كنا عايشين فيها تاع غبينا، وليداتنا مغبنا، احنا مغبنا، شوابين مغبنا، شبيبة مغبونة، كذا كل واحد يقول لك أنا نروح وكذا ومنا وذيك والغبينا وما نجيش نقعد في الأرض، شنو نقعد ندير؟ شنو نقعد ندير؟ احنا نصبروا فيهم غير بالأقل، اصبروا شوية كذا، ربي يحن عليكم وكذا وربي يجيب الخير. هذا الواد عيط الأمياه اللي رانا شاهدوا فيها راك تشوف راهي تروح يعني خسارة باطل البحر. احنا هذه المنطقة تاع العماريش يعني محرومة من الماء، هذا الماء راه مخصيص فيه بالقوة، بصح كون يخدموا لنا سدود، هذا الماء اللي راه يضيع، هذا الماء اللي راه يضيع في الويدان عندنا، هذا ما يضيعش، النجمو نخدموا ونسقوا ووليداتنا يعيشوا معانا وحنا نعيشوا.
الناس يموه درجة. وحنا هنا في اللي حال زعما صغار ماش كبار بزاف زعما كيما مستغاليم وكيما نخدموا حاجة اللي قدنا شوية بطاطا بصل هذا ديجا من جاو عندنا صابونا نغرسوا في اللوبيا ها شو بصل تاع النقلة الجلبان التدعيم الدولة عاونتنا عاونتنا الدولة واحد واحد التدعيم لا قده ما نقولوش بزاف بزاف وصح المهم خير ما كاش بنينا صارج واحد من عندهم الحمد لله عطاونا هذيك تاع 36 مليون بنينا صارج ب 18 مازال قاعدة عندهم وعاودنا حنا روحنا الحمد لله ربي كي طيقنا الوقت عاودنا بنينا رواح واحد روحنا بنينا راهي هنا قريب نغرسوا عليه بطاطا دايرين عليه شي تاع الزيتون مشماش برقوق المهم قاعد ديسر اللي ذكره ربي حنا نغرسوه خاش منطقة شوية جبلية هنا الحجرة بزاف شايله في هاد الأوينة الأخيرة هذه تاع الوزين هذا صمتها والله لا صمتها رانا نخدموا كي شغل واحد يخدم وقلبها مشي ليه ذاك تغرس خطرة خطرة ويجيك واحد هابا يديروها وزين هابا يديروها تاع السيمان ها الوزين هذاك ملهيه ها واحد يطلع ويهود سماك شغل حنا اللي جاي نتاع الدوار كامل اللي هنا كاين كيما نقولوا كاين هنا واحد ربع فاميلات ولاد بشاوش والمغاربيه والتوانسه كاين اللي عنده الارض يحوس يخدم في بلاده وكاين اللي لا كاين اللي ماذا به يخدم في الوزين حنا ما ناش ضد الوزين يديروه مرحبا بهم يديروه بصح يعوضونا يعطونا في بلاصه اخرى خلونا نهاجروا منها حنا الوزين ما نخدموش فيه خاطر ماش غادي يطول هاو شفنا في زهانه انا شايفينها في شلف شايفينها غير الالات حياه تحفر ودي تقيس حياه تجبد من ملهي وتدي وحنا وين نخدموا كبرنا وليداتنا وكبرونا والدينا نخزروا غير في هذه البلاصه هذه شو داروا باراج هنايا هاكون تشوفه ولا ما تامر راسك باراج ينسس ها زوج حجرات وينسس يروح ها وين راح وشكون يستفاد منه هذا الباراج باش يكون خدموا باراج هنا مليح نستفاد منه نستفاد منها المنطقه كامله منها يشربوا منها الزوايل يشربوا منها البني ادم ويسقوا منها الارض ها شوف بلاصه كي دايره بلاصه تاع مشماش وتاع برقوق وتاع يقول لي شوف كل باراج هذا مسقم هناك كون شحال من يد عامله تولي هنا ها شويه تاع تراب شو كيولا ها ما بالك كون هذا يديروه هنا كون يديروا في هذه المنطقه يديروا الاسمنت هنا ها تروح الصمار وما تبقاش قال له واحد خطره جا هنا وقف هنا عندنا واحد المحامي قال لك شو داك الفيلاج راه وين راح قال هذاك الفيلاج وما يقعدش خاطش على غبار كبير والله يا عباد الله ما يبقى واحد هنا كل واحد ولا يصرف على قويمه ونخدموا في الأرض نخدموا الشجرة نخدموا الفلاحة نخدموا كل نخدموا في الأرض اللي كاينة موجودة نخدموها ما نتركوش الأرض دايرين التفاح دايرين البرقوق دايرين التشينة كاين اللي راحوا وخلوا أرض جدودهم والأرض تاع والديهم راحوا سمحوا فيهم تركوا فيها الأرض ما تبغيش تتركها الأرض قالت لك غنيني نغنيك اخدمني نعطيك ما تخدمني ما نعطيك الا تركت الارض وتقولي انا اود الارض ما عطاتنيش ها ما خدمتهاش الارض تبغي النتيجه تبغي الخدمه تبغي الانسان اللي يكون واقف معها والارض ما تطبخلكش الارض عمر اللي يقول الارض تبخل لا الارض والله عمرها الا ما قلت ما نعطيك الارض تخدم تعطيك ها هل الشبيبه تاعنا اللي يحرقوا يقول لك اودي هي الحرقه واش الحرقه غادي خاصهم يقسموا في الدرهم ما لا لا والله الا خدم الا قلع قلبه نخدم في الجزائر تاعنا وما نخدمش في الخارجيه خاطر الخارجيه يبكر لك على الفجر والدراهم ما كاش نطلقوا ليه الماء ونعاودوا كي نشف هاي نعاود نطلق ليه الماء هذا الواد تاع شلف عين بودينار هو شلف عين بودينار يقول لك ودي يا الوداد بزاف يا اكثر يا الواد شلف الواد شلف ينشف والواد الواد شلف ينشف حنا نجيو نسقو من الحاسين وهذا الحاسين انت راه الحاسين من يسقو به يضر الشجره ويضر الحياه الخضره يضر كل خاطر علاش يضر مالح الواد شلف الناس اللي تبحر بها علاش الناس مشي تقعد تبحر وما تقعدش تخدم الماء هي اكثر الماء هذا يقول الماء هو الحياه حياه في الدنيا وهذا الماء حنا من نسيبوا الواد كيما قال نفرحوا نخدموا زيدوا نخدموا نسيبوا الماء جاي ونفرحوا نخدموا وتزيدوا واحد انسان يكون فرحان يفرح بقلبه وهذه عين بودينار اكثر عين بودينار خاصه الماء
Nous sommes sur le trajet Mostaganem Sidi Ali que je fais en moyenne 3 fois par semaine pour me rendre à mon exploitation qui est située au Doha Chaïf dans la commune de Sidi Ali. Ingénieur en hydrocarbures en 1976, j'ai travaillé à Sonatrach de 76 à 85. Vers les années de 83, j'ai opté pour le travail de l'agriculture. J'ai été attiré par l'agriculture, donc j'ai démissionné de Sonatrach, donc j'ai abandonné une carrière professionnelle pour l'amour de l'agriculture, pour l'amour des terres de mes ancêtres. La propriété n'est pas négligeable, elle fait 53 hectares, donc son exploitation me paraissait possible et dont je pouvais en tirer les moyens de mon existence. Et en même temps, de former mes enfants pour l'amour de la terre. Pour réussir notre jeune plantation d'oliviers, nous irriguons par le système de goutte à goutte que vous voyez là présent. Et l'eau, nous l'achetons à chez des voisins à 4 km d'ici, par tracteur et citerne. En été, c'est surtout en été, c'est la période cruciale pour le développement de l'algue. De 3 techniciens et 3 agents techniques. Ce sont des jeunes apprentis qui ont commencé leur stage à notre coopérative. Et maintenant, ce sont des apiculteurs de haut niveau. La coopérative, ces techniciens ont été dans une coopérative ancienne. Après la réorganisation, on a créé cette coopérative à partir de juillet 2002. De cette date, elle est en activité. Elle produit les seins et le miel et les ruches. Elle a travaillé avec les forêts dans le cadre de PER, PPDR et avec les subdivisions dans le cadre de PNDA et FNDA. La coopérative elle est basée sur des jeunes, moins de 30 ans. Elle, comme je tombe, quand on fait la menuiserie, et ici dans le rucher, c'est eux qui travaillent. Madabine, on a besoin d'autres jeunes qui ont le métier de l'apiculture. باي عاونونا على خاطر مادام الاخرى تكبر مادام السا غروندي لي ريشو يزيدوا راه عندنا 200 يولي 300 يولي 400 الاخر لي ريشين نزيدوا لي ريشو نزيدوا الاخرى لي جن بور لابيكولتير عندها ان بيريود وكان دي بيريود كريز اللي ما عندناش شان نخدموا
on a pensé بيناتنا حنايا هكا قلنا نزيدو ناغروندو لهذه لاكتيفيتي بور ماتر ان نوت كوبيراتيف وسميناها راه لاغرمون مازال ما جاناش كوبيراتيف ملتي سيرفيس بورحمه كيفا اليسيتي اوسي يا حجاج هذه ترومبلاسي لا كوبيراتيف ابيكول دهرا في لي بيريود كريز تاع مكاش الخدمه تاع النحل لابيكولتور مكاش خدمه تاع لابيكولتور On va faire vendre les engrais, d'autres produits à l'agriculture. حنا هذا التعاونيه اللي استفدنا منها الدعم هذا الاخير تاع الحكومه والحمد لله رانا نخدموا مانا شبعات كما قال الاخ على البحر ولو باش كما داروا الجمعه اللي نعرفوهم حرقوا رانا نخدموا هنايا ونصوروا المكتب اللي عايشين به والحمد لله ونتمنى ان شاء الله نتمنى ان شاء الله الشباب يزيد راه كاين دعم برنامج راهم يقولوا كاين دعم برنامج راه جاي وكاع ان شاء الله الشباب هذو كاع يجوا يديروا نحال ولا يستفاد من حاجه تاع بحار ولا يستفاد من حاجه تاع اللي نجم ولا يخدم يروح يحرق ولا يروح يموت في البحر ولا تبان لي بلي رانا ملاح الحمد لله كاين مشاكل كاين بزاف خاصه بزاف حوايج مي الحمد لله رانا نخدموا ونصوروا نهارنا خير من دروكات بين خير من البيطاله خير من كنا قاعدين.